جي ناظرين راڄ پرواس ۾ توهان سڀني کي ڀليڪار جيئن ته رات توهان ڏٺو جيڪو آهي ٻٻرلو ڌرڻي ۾ جيڪو آهي مظاهرين پنهنجا ننڍن ٻارن لاء احتجاج ڪيو جتي پريا ڪماري طرفان به احتجاج ڪيو ويو هيو ۽ ان کان پوء پوليس جيڪو آهي پنهنجي جيڪو آهي لاٺي چارج ڪئي ڪجهه وڪيلن کي بزرگن کي پوڙهن کي جيڪي ان جون امڙيون اسان جون مائون ڀينرون انهن کي گرفتار ڪيو ان کان پوء سنڌو نواز گانگرو طرفان جيڪو آهي ڪنڊياري ۾ روڊ بلاڪ ڪرڻ جو منصوبو ڪيو ويو اهو روڊ بلاڪ منصوبو ڪامياب ٿيو هاڻي اتي پوري ضلعي جي پوري نفري ڀاري طلب ڪئي وئي آهي هاڻي ڏسڻو اهو آهي ته سنڌو نواز ڪامياب ٿي ٿئي يا اتان جي پوليس اچو ته هي ويڊيو ڏسو سنڌو نواز گانگري جو اسان جو ويڊيو وڻي ته اسان جي ويڊيو کي شيئر ڪيو ۽ پنهنجي راء ڪمينٽ ڪيو ۽ اسان جي پيج کي فالو ڪيو. ڪئي آهي اڄ به اسان پرامن طريقي سان پنهنجي معصوم ٻچڙن جي لاء روڊ تي احتجاج ڪريون پيا نه پوء اسان جي هٿن ۾ هٿيار آهن ڇا جو هي ڏنڊا ۽ گوليون کڻي آيا آهن اسان جي هٿ ۾ ته پٿر به ڪونهي اسان صرف احتجاج انائونس ڪيو آهي ۽ هيء پوليس اسان تي اچي ڪڙڪي آهي بابا توهان وٽ هٿيار به آهن اسان هٿين خالي آهيون توهان گوليون هڻندؤ اسان ويٺا هونداسين. توهان لاٺي چارج ڪندو اسان برداشت ڪنداسين، اسان هٿيار نه کڻنداسين، اسان ڪو به ڏنڊو ڪو پٿر به نه کڻنداسين، اسان وڌ ۾ وڌ اهو ڪري سگهون ٿا ته اسان توهان کي گلن جو تحفو طور ڏئي سگهون ٿا، ڇو ته امڙيون ۽ ٻچڙا ته توهان جا به هوندا، ٻچڙا ته توهان جي گهر ۾ به هوندا ۽ اهي توهان کان اهي مان اهو به پڇڻ ٿي چاهيان جي هتان جي ايم پي اي جو پٽ گم هجي ها. هتان جي وڏيري جو چونڊيل نمائندن جو ڪو اولاد گم هجي ها، ٻار گم هجي ها ته توهان بس ڪري ويهو ها. سڄي ضلعي جي پوليس هتي اڄ پهتل آهي ڪنڊيارو ۾. ڪلهه چوري ٿي هئي ڪٿي هئي ضلعي جي پوليس؟ ان کان پهرين هڪ سهتي کي گولي لڳي ڪٿي هئي ڪنڊيارو پوليس؟ باقي اسان کي ٻڌڻ لاء اسان حاضر آهيون. اسان کي چوندو هلو گاڏي ۾ ويهو ٿاڻي تي کڻي هلنداسين اسان حاضر آهيون. اسان ته چئون ٿا. اسان ته چئون ٿا ته توهان خوار ۽ خراب ٿيو، سڄي دنيا اڳيان اسان به ويٺل آهيون تشدد ڪيو. جاري آهي جاري رهندي. جنگ اسان جي جاري رهندي. حمز علي چانڊيو کي آزاد ڪيو. پريا ڪماريء کي آزاد ڪيو. سردار مڱريو کي آزاد ڪيو. سردار ميربحر کي آزاد ڪيو. جاري آهي جاري رهندي. جنگ اسان جي جاري رهندي. سياسي پوليس گردي رهندي. جنگ اسان جي جاري رهندي. بش بچو چو چو ڇا ٿو ٿئي پاڻي ڏي لاپي. پريا ڪماريء کي آزاد ڪيو. اجالا سولنگي کي آزاد ڪيو. جاري آهي جاري رهندي. جنگ اسان جي جاري رهندي. سياسي دهشت گردي رهندي. جنگ اسان جي جاري.